السلام علیکم ورحمۃ اللہ۔ میں خاموش تھوڑا جیہا ایں ہم کہ تساں پکھیں دی آواز ہے جیڑھی اے سݨ گھنو، پرندیں دی۔ تساں ݙیہدے پیو وکھری ڳالھ، میں ہاں ممتاز طارق۔ ہک میسج ݙیوݨا ہے چھوٹا جیہا۔ اے سکھ چین دا ہک درخت ہے، جیڑھا میݙے مرحوم والد صاحب نے لایا ہا۔ او ایندی بڑی کیئر کریندے ہن، ایندے تلے کاٹھیاں ݙتی پئے ہن، اینکوں تھوݨیاں ݙتے نے تاکہ اے ہکو جیہاں مطلب پھیلاؤ کرے، تلے نہ ودھے۔ اے ہک چھتری نما بݨے، ایندی بڑی حفاظت دے نال اینکوں پالے نے۔ اللہ انہیں کوں جنت جاہ ݙیوے، او ساکوں چھوڑ کے ٹر ڳئن۔ لیکن اساں ہݨ اتھاں کھٹڑے رکھ کے ایندے تلے ٻہندے ہیں۔ دوست آندن، ساݙے مہمان آندن، انہیں کوں اتھاں ٻلہیندے ہیں۔ تساں ݙیہدے پیو کہ کتنی گھاٹی چھاں ہے ایں درخت دی۔ میں تہاکوں اے ݙسیندا ہمی کہ اے درخت دا بیج ہے جیڑھا، او ایں کھال دے وچ ڈھاندا رہ ڳئے، جیویں کہ اے بیج پئے نا۔ تے اے ٻہوں سارے پودے ڄا ہن، اے ݙسدے پئے ہوسن تہاکوں۔ اے سارے سکھ چین دے پودے ہن۔ تے میں تساں بھراویں کوں دعوت ݙیساں کہ اگر کہیں کوں اے پودے ضرورت ہن تو او گھن کے ونڄ سڳدن۔ اے ݙیہدے پیو، اپݨے گھر دے وچ، اپݨے کھیت دے وچ، اپݨی بیٹھک دے اتے، اپݨی چھاں دے واسطے لا سڳدے ہو۔ اے ݙیہدے پیو، اے سارے پودے جیڑھے ہن، اے ڄائے کھڑن ایندے وچ۔ اے تساں انہیں کوں اگر ضرورت ہوون تو تساں بالکل اتھوں گھن کے ونڄ سڳدے ہو۔ انہیں پودیاں کوں لازمی رہاؤ۔ تے ایویں جیویں میں ایندی چھاں دے اتے ٻیٹھاں، تساں وی ایویں چھاں بݨاؤ اپݨی، ایندے تلے ٻہو، سکون گھنو۔ جیویں ایندا ناں سکھ چین ہے، اے واقعی انسان واسطے سکھ چین ہے اور سکھ ݙیندے۔ اساں ہݨ ایں درخت دے تلے مطلب ٻہندے ہیں، دوست آ ونڄن ساݙے۔ اے اس قسم دی چھاں ہے کہ سویرے کنوں چارپائیاں رکھو ایندے تلے، شام تک ہٹاوݨیاں نہیں پوندیاں۔ اے ایں درخت دا سُݨہپ وی ݙیکھ گھنو، اے کیونکہ کھالے دے اتے کھڑے تے پاݨی وی اینکوں ملدا رہ ویندے۔ اے بڑا سوہݨا، پیارا اور مٹھا درخت ہے۔ اے ایندے نال سرینہہ ہے۔ ایویں میں تہاکوں ݙکھاوݨ چاہساں درخت، اے مستقل ہک لین ہے درختیں دی۔ اے سرینہہ دے درخت ہن۔ ہک ادھا او ککر دا درخت وی کھڑے تھیا او۔ درخت بنیادی طور تے ہک بخت ہے ساݙے واسطے۔ جیویں کہ اے سرینہہ تھیندا پئے، اینکوں منتقل کیتا ویسی کہیں جاہ دے اتے۔ پھلدار درخت ہن، جیویں او کھجور کھڑی ہے، اوندا تساں پھل کھا سڳدے ہو۔ چھاں اوندی بے شک کائنی ہوندی، لیکن اے چیز جیڑھی ہے نا، بھراوو، جیویں ذکر کریندے پئے ہاسے کہ درخت جیڑھا ہے نا، اے ساݙے ماحول واسطے ٻہوں ضروری ہے۔ آہدن کہ ہک درخت 1 ٹن دے اے سی برابر کولنگ ݙیندے۔ اے جیڑھا انسان کوں زندہ رہݨ واسطے آکسیجن ضرورت ہے، او مہیا کریندے۔ لہذا ایندے کئی فائدے ہن۔ اگر اینکوں پال کے ولا ٻئے درخت لا کے او پراݨے درختیں کوں ویچ ݙتا ونڄے تاں معیشت ہی تہاݙی ٹھیک تھی سڳدی ہے۔ ایندے ہر پہلو دے نال مطلب فوائد ہن۔ آکھݨا اے ہا کہ ہݨ درخت لاوݨ دا بالکل بہت اچھا موسم ہے۔ اپݨے اپݨے حصے دا ہک ہک پودا، ہر بشر ہک شجر لازمی لاؤ، تاکہ اے تہاݙی نسل دے کم آوے، تہاݙے فائدے دے وچ، تہاکوں اے ٻالݨ ݙیوے، کاٹھیاں ݙیوے، پھل ݙیوے، چھاں ݙیوے، کئی فوائد ݙیوے۔ لہذا اگر اپݨے حصے دا پودا لا گھدے وے تے ٹھیک ہے، نیوے لایا تے مہربانی کریسو، ہک پودا درخت اپݨے حصے دا اڄ ہی لا گھنو، تاکہ تہاݙے ٻال، تہاݙی نویں نسل اوں کنے فائدہ چا سڳن۔ اڄ موقع ہے، وقت ہے، لازمی اے کم کریسو۔ میکوں اجازت ݙیسو، اللہ حافظ۔